السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي. نتمنى ان شاء الله تكونوا بصحة جيدة ورمضان كريم. اليوم ان شاء الله غندير معكم واحد دي بيتزا تركية بالعجينة السحرية ديالي. نتمنى ان شاء الله تكون تعجبكم. غنديرها لكم بواحد بالشكلين ان شاء الله. نتمنى ان شاء الله تعجبكم. هاد العجينة دابا هي اللي موالفة كندير معكم. ندوزو للنيشان الوصفة. دونك عندي هنايا خميره غادي تلقاو المقادير ان شاء الله. Donc bonjour à tous, aujourd'hui on va faire des pizzas turques. Donc je vais préparer ma pâte. J'ai ici la levure avec un peu d'eau que j'ai mélangé avec un peu d'eau. J'ai un demi-verre d'huile, j'ai de l'eau tiède, du lait. Vous aurez les ingrédients dans mon lien. J'ai une cuillère à café sucre, du sel et du yaourt. درت الملحة، السكر، الزيت، الماء، الحليب والياغورت اللي كندير كيما ديما طبيعي. نحرك هاد المكونات وغادي نجمع العجينه ديالتي، وعندي الطحين بيان سور. نجمع العجينه ونرجعو. العجينه ديالتنا البنات جمعناها، غادي نخليوها دابا ان شاء الله تخمر، ومن بعد ندوزو باش نشوفو كيفاش غادي نعمرو هاد البيتزات. دونك on va laisser notre pâte lever et après on revient pour faire les pizzas turques. Je vous dis à tout à l'heure quand je vais trouver le truc. البنات باش غنصاوبو هاد البيتزا التركيه ان شاء الله، غندير كما قلت لكم جوج ديال الاشكال. وحده غندير الحشوه. عندي هنايا جوج ديال الطماطم، واحد جوج بصلات، بصله البيضاء خضاريه، وعندي شويه ديال زيت العود، عندي شويه ديال المعدنوس مقطع، و4 البيضات. وغادي نحتاج الموتزاريلا والجبنه الحمراء المحكوكه الغريير. Donc pour ma farce de mes pizzas, j'ai besoin pour la première farce, donc j'ai ici 2 tomates, 2 oignons, des oignons blancs, 4 œufs, un peu de persil haché, de la mozzarella, l'huile d'olive et du gruyère, bien sûr du poivre, du sel. Pour la deuxième farce, j'ai ici du jambon de dinde. Vous pouvez utiliser n'importe quel jambon, et de la crème fraîche, et bien sûr j'aurai besoin des 2 fromages aussi pour la deuxième farce, poivre et sel. وغنحتاج البنات هنايا العماره الثانيه. عندي هنايا الجامبون ديال لا داند اللي قطعته. تقدروا ديروا اي حاجه، يعني اي جامبون عندكم، حتى موزاريلا تحكوه ماشي مشكل. نحتاجوا لا كريم فريش بيان سور، وغنحتاج لهاد لي 2 فروماج الحشوه الثانيه ان شاء الله. اول شيء البنات غادي نسم هذيك لا كريم فريش ديالتي، ندير لها شويه ديال الكوزه. دونك جو في mettre un petit peu des noix de muscade que j'ai plus. Il me reste tout petit bout, pas grave. Après je vais mettre un petit peu de poivre dans ma crème fraîche. ندير شويه ديال الفلفل الاسود، وندير شويه د الملح، et je mets un petit peu de sel. Je vais mélanger tout ça. Donc après pour la première farce, je vais couper mes tomates en petits dés. بالنسبة للطماطم غنقطعها. Donc je coupe mes tomates en petits dés. بالنسبه للبصل ديالنا كنقطعوه حتى هو، نحاولوا نقطعوه رقيق باش يطيب. دونك on coupe nos oignons.
faut essayer de couper des petites fines et de la mettre fine pour que notre oignon cuit. دابا قطعنا الطماطم والبصله، غنديروا ليها شويه الزيت، وغندير لها شويه المعدنوس، وغندير شويه ديال الفلفل. دونك mes tomates, mes oignons coupés, j'ai rajouté du persil haché. Je vais mettre un peu de poivre, un peu de sel. Et je vais mélanger tout ça. Et je vais mettre tout ça de côté. Donc الحشوه ديالنا واش دي البنات، غادي ندوزو للعجينه ديالنا ان شاء الله. العجينه ديالتنا البنات ها هي خمرات كما قلت لكم. ما شاء الله هاد العجينه دغيا كتخمر البنات. بسم الله. On va la dégazer, donc notre pâte elle est bien levée. On va venir la dégazer. دابا غادي نقطعوها. بغيت نديرها على 8، غادي نقص شويه ماشي وحدين. دونك جو فولي فير 8 بورسيون. 3 4 1 2 3 4. دونك فوالا. دونك كنصاوبوا الخبيزات ديالنا. غادي نكمل وغادي نخليهم يرتاحوا واحد 5 دقائق، عاد نرجعوا باش نصاوبوا ان شاء الله البيتزا ديالنا. دونك je vais finir mes pâtons et je vais les laisser reposer 5 minutes. Et après on revient pour faire une pizza turque. Je vous dis à tout à l'heure. دابا غنطلقوا العجينه ديالتنا البنات. Donc on étale.
نحلوها شويه هكذا. دابا البنات غندير معكم الحشوه الاولى ان شاء الله اللي بالجامبون. دونك كندير فرماج هنايا في الجناب لا موتزاريلا. دونك جو مي لا موتزاريلا sur les côtés. غادي نقلب هاد الجوانب. Donc je vais plier, donc je veux que ma mozzarella soit à l'intérieur. mozzarella بغيتها تجي لداخل البنات. Comme ça. Donc il faut que ça soit sous forme d'une barque. كما كيقولوا التركيين كتجي على شكل قاري. نحاولوا نسدو باش ما تخرج ليناش الموتزاريلا، حنا ماشي غرض ديالنا تخرج، هنا تبقى لداخل. دونك من بعد البنات كندير شويه ديال لا كريم هنا، وغادي ندير شويه الكريير. جو ندير الكريير فوق لا كريم. ونديرو دونك جي مي ان بو دو gruyère, j'ai mis ma crème fraîche, j'ai mis le gruyère et je mets mon jambon. غادي ندير معكم الحشوه الثانيه البنات باش تشوفوا كيفاش كتجي. Donc je vais faire avec vous la deuxième farce. بالنسبه للحشوه الثانيه البنات كندير لا ميم شوز الموتزاريلا في الجناب. Donc je mets la mozzarella sur les côtés. Donc je vais plier.
il faut essayer de bien plier pour que la mozzarella ne sorte pas. Donc après, je vais mettre ma farce. Donc je mets ma farce. Donc au fait les œufs, je vais les mettre à la fin, donc à la mi-cuisson. دونك البيض البنات كنديرو حتى كيطيب ليا نص طيبه ان شاء الله. عاد غادي ندير البيض وندير عليهم شويه د الكبير. دابا غادي نخليه هكا، غادي نكمل الحشوات ديالي ونعاودو نرجعو. بالنسبه للبيتزا ديالنا البنات، دونك دابا غندهن ليهم الجناب اصفر البيض، غندير معاه شويه ديال صوص صوجا، غير شويه. دونك جو في badigeonner avec le jaune d'œuf. J'ai mis un petit peu de sauce de soja pour donner la couleur. Donc كندهنو الجناب. وكان نزينوهم هنا عندي شويه ديال حبات البركه وسانوج وشويه ديال الزنجه مخلطين. دونك جو في mettre un petit peu de graines. J'ai de la graine de nigel et du sésame. Mon four il est allumé à 180, donc je vais les mettre au four pendant un quart d'heure, 20 minutes. غادي الفرن مسخن على 180 درجه، غادي ندخلهم واحد 15 حتى ل 20 دقيقه البنات على ما يطيبوا. وهادو في نص طيبه غادي نخرجهم وغادي ندير فوق منهم بيضه، عاد نرجعهم يكملوا البيضه حتى الاخر غنديرها ان شاء الله. نقول لكم توتالا البنات كما قلت لكم البيض غادي نديرو في نص طيبه. دونك غادي نزيد دابا ان شاء الله البيض. دونك لي زو جو مي على مي كويسون. نديرو هذا في الوسط. الويله باغي يسالينا. غندي هاد لا طومايل. دونك جو في سالي les œufs, un coup de poivre, درت شويه د الملحه شويه ديال البزار البنات. دابا غادي نعاودو نردو الفران يطيب ان شاء الله. نقول لكم على توتالور. البيتزات ديالنا لي بيت ديالنا وجدوا هادو نتاع الجامبون ونتاع لا كريم. دونك نو بيت دي سون بريت، سي مانيفيك. Ça, donc c'est les pieds de fromage et jambon. Et ça, c'est les pieds de œufs. Voilà, ça donne ça. Et franchement, j'espère que vous allez les essayer. Par rapport aux pieds de œufs, donc je vais rajouter un petit peu de persil là-dessus. C'est que du bonheur. غندير شويه ديال المعدنوس فوق ديال البيض البنات كيجي زوين. نتمنى ان شاء الله تكون عجبتكم الوصفه ديال اليوم، وصفه من وصفات مائدتي الرمضانيه. كنقول لكم رمضان كريم وبصحه فطوركم، والى اللقاء على قناتي ان شاء الله في وصفه قادمه باذن الله.
Donc je vous dis à la prochaine recette et à bientôt.